بلوچ معاشرہ توکا اگاں ما بچاراں، بلوچ معاشرہ توکا ویسے ہی وومن سک باز امپاورڈ۔ بلوچ سوسائٹی توکا کہ ایون ہما کہ ذاتی دشمنی استاں، مردم خونی جنگ استاں، اگاں جنینے آ جنگ توکا دیما روتیں تو آ جنگ ختم بی۔ جنین طاقت داتگاں، جنینانی یک رولے بوتا، ایٹ لیسٹ ما آ سوسائٹی ءَ وتی ءَ ایروڈ بوگا کہ مئے ہما کلچر بوتا، آئی ءَ زنگ لگگا میلاں۔ مزنیں امپیکٹ استیں۔ ایون ملالہ یوسفزئی تئی ینگسٹ نوبل لوریٹ ایں۔ ما بچاراں وتی سوسائٹی ءِ توکا، تئی لوگ ءِ توکا کہ تو وابا چہ پاد کائے، تئی بندات ہمے چیزا بی کہ یک لوگ ءِ جنین ءِ یا کار والا ءِ ہر چیزے آ کہ کنگا ایں، آ جنین درساں چہ پیسر لوگا چہ پاد کے وتی چکا تیار کاں یا وتی پت ءِ واسطہ پاد کیتیں، اے دروہیں چیزاں کنگا ایں۔ تئی روچ ءِ اولی اسٹارٹ یک جنینے ءَ چہ بی، اور سیم گوز کہ آئی ءِ اینڈ بھی چہ جنین ءَ گو بیتیں۔ تو اے باز زیادتی ایں اور انفارچونیٹ ایں کہ ما سال ءِ توکا صرف یک روچے فکس بکناں وومن ڈے ءِ واسطہ۔ تو اور سیکنڈلی، بلوچ معاشرہ ءِ توکا اگاں ما بچاراں، بلوچ معاشرہ ءِ توکا ویسے ہی وومن سک باز امپاورڈ۔ پرچہ کہ تو بلوچی تاریخ ءِ توکا بچار کہ ہرچ وڑیں بلوچی فیصلہ بوتگاں، ایون کہ وارز بوتگاں، آئی ءِ توکا بھی مئے تاریخ استیں کہ جنیناں وارز لیڈ کتگاں۔ اور جنین ءِ انچیں بلائیں اہمیتے، انچیں مقامے بلوچ سوسائٹی ءِ توکا کہ ایون ہما کہ ذاتی دشمنی استاں، مردم ءِ خونی جنگ استاں، اگاں جنینے آ جنگ ءِ توکا دیما روتیں تو آ جنگ ختم بی۔ تو وی are blessed کہ ما یک انچیں سوسائٹی ءَ چہ، یک انچیں معاشرہ ءَ چہ تعلق داراں کہ اودا ویسے ہی جنینانی امپورٹنس، جنینانی عزت سک باز انت۔ بلے نوں یک انچیں وہدے اتکا کہ مئے سوسائٹی ڈپلیشن ءِ نیمگا روگا انت۔ ضرورت اے چیزے گیں کہ ما کہ مئے وتی اگاں ما زیادہ نوکیں چیزے انوویشنے نیا آورت نہ کناں، کم از کم مئے وتی ہما تاریخ استیں کہ آئی ءَ جنین امپاور کتگاں، جنین طاقت داتگاں، جنینانی یک رولے بوتا، ایٹ لیسٹ ما آ سوسائٹی ءَ وتی ءَ ایروڈ بوگا کہ مئے ہما کلچر بوتا، آئی ءَ زنگ لگگا میلاں۔ تو مرچی پروگرام ءِ توسط ءَ چہ اے کہ منی کستریں گوہار یا مستریں گوہار ہر کس نشتہ، ما ہمے گوشگ لوٹیں کہ شمئے یک تاریخی استیں، ما بایدگیں وتی آ تاریخ ءَ بھی بے حال مکناں اور ما آ تاریخ ءَ دیما برگے کوشش بکناں۔ اور مرچی دورا کہ مئے جنین تعلیم ءَ ایچو دیما پیداکاں، دنیا ءِ تاریخ ءِ توکا بچا ہرچ جنین آدمی بوتا، آئی ءَ کسانیں کارے بھی کتا، آئی ءِ امپیکٹ انچو مزن بوتا کہ آہاں تیوگیں کلچر، تیوگیں سوسائٹی چینج کتا۔ مئے ورلڈ ہسٹری ءِ توکا تو بچا فلورنس نائٹنگیل بوتا، یک نرسے بوتا۔ آئی ءِ انچیں کار بوتگاں کہ آئی ءَ پوریں تئی نرسنگ شعبہ کہ استیں آ چینج کتا۔ مئے ریسنٹ ایگزامپل ڈاکٹر روتھ فاؤ، جرمنی ءَ چہ تعلق داری، کہتے ہیں ادا کراچی ءَ بیمارانی علاج ءَ شروع کن، آئی ءَ یک مزنیں امپیکٹ استیں۔ ایون ملالہ یوسفزئی تئی ینگسٹ نوبل لوریٹ ایں۔ تو اے تئی سوسائٹی ءِ توکا وومنز انچوں دیما شتگاں کہ آہاں یک کسانیں کارے انچوں امپیکٹ فل بنائینتا کہ آ چیز چہ پوریں سوسائٹی ءِ نیریٹو، پوریں سوسائٹی ءِ ورژن پورا درو چینج کتا۔ نوں من شمارا چہ ہمے ریکویسٹ کئیں وتی کستریں گوہاراں چہ، مستریناں چہ، کہ مارا و شمارا وتی سوسائٹی ءِ توکا رول پلے کنگی ایں۔ اگاں ما لوٹاں کہ ما وتی سوسائٹی ءَ ڈیولپمنٹ ءِ نیمگا ببراں، پروگریس ءِ نیمگا ببراں، تو آخری ءَ ما شکریہ ادا کیں درسیں آرگنائزرزانی، میڈیا ٹیم ءِ، پرنسپلزانی، ٹیچرزانی، منی کستریں گوہارانی کہ درہیں اسٹوڈنٹ ادا نشتگاں کہ شما مرچی ادا نشتگے اے پروگرام سکسیسفل بنائینتا۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ Thank you.